السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله. It's our tradition that in Ramadan, on the 17th of Ramadan, we remember the Battle of Badr and we remember those who they stood on that day against a great enemy. And because they stood and they won, we say that is why Deenul Islam is here and why we are all Muslims. So we have to thank them and we have to remember them. So if they had failed on that day, that would have been the end. And one of the things we remember from that day is that yani they believed in a cause greater than themselves and they believed in truth. When it was not the majority opinion and when most people who are powerful and strong and rich were against them. So that was hard. Now it's easy because we are, you know, a great religion spread across the world. So we forget that sometimes your iman has to stand against enemies greater than yourselves and you have to prove that you believe in truth. Of course, now we know our brothers and sisters all around the world are doing that in Sudan, Somalia, Gaza, especially in Gaza. They are standing in a very strong way. So we remember them especially for this majlis and we pray for them. Subhanallah. And then we also remember that in our own lives we will all face enemies who are bigger and stronger and more powerful and richer than us, greater in number, and they will come to attack us. That is something all of us will face in some way or form, and that is when the depth of our iman is tested. But it is also when the depth of our iman has a chance to be proved. So it's a great happiness to have a chance to prove it, right? So subhanallah. And then we also remember what happened on Yom Badr, that when we stand up for truth like that, with firm iman in Allah and His Messenger, alayhi salatu wasalam, Allah sends His angels to be with us. We don't stand alone. So we are not standing with just ourselves and what we have in our hand. We are standing with the malaika of Allah subhanahu wa ta'ala. And we will see the angelic force and how they help. You will see when you win, you will witness that strengthens your iman also. So the most important lesson we have to learn, I think, remembering this day, especially in the middle of the month of Ramadan, is to believe in ourselves. We have to believe in, like, la ilaha illallah. And we have to believe in it in a way that we can stand up for it, even if people try to take it away from us. So when we make this dhikr, it's a very special dhikr, which traditionally has been done for, I don't know, centuries in the Muslim Ummah, though it's a tradition that has died out. We are trying to revive it. What we do is we remember all the ashab of Yom Badr, and we ask Allah to bless them and send His prayers and pleasure upon them. And then by remembering that, we hope that Allah will also bless us with some of their hal, with some of their iman, with some of their quwa, their strength, their himma, their determination. So what we'll do, and we also remember that they did this while fasting, so it's not easy. Subhanallah. So mashallah, we are very blessed to do it in a jama'ah this year. Last year I had to do it alone. Alhamdulillah, the jama'ah was broken up, but it's nice to sit with people. So what we'll do, we start with tasbih, and then I will read the name, right? We make a short dua, but you must make your intention, all of you, what you wish for from the reading of their names. Because what it is, it is a remembrance. It's a dhikr. So normally, we'll just make the very short dua. We'll read all the names. I will read the name. The jama'ah will say either sallallahu alayhi wasallam, if it's Rasulullah wasallam, or radiyallahu ta'ala anhu. So the more loudly you can say it, the better. Right? And then we finish all 313. And then
There's a short dua and then I will be, yeah, no, then we should, I will be silent, so you make all of you whatever dua you want to make, okay? And we will finish with Surat Yasin. Can we recite, do we need to keep the Yasins with us to recite? Okay, so take a moment to compose your heart, to gather, to quieten your thoughts and make your intention. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وسلم اللهم اغثنا غياث المستغيثين بالحق سيدنا وحبيبنا ونبينا ومولانا محمد ابن عبد الله صلى الله عليه وسلم سيدنا أبي بكر الصديق رضي الله تعالى عن سيدنا عمر بن الخطاب رضي الله تعالى عن سيدنا عثمان بن عفان رضي الله تعالى عن سيدنا علي بن أبي طالب رضي الله تعالى عن سيدنا طلحة بن عبيد الله رضي الله تعالى عن سيدنا زبير بن العوام رضي الله تعالى عن سيدنا عبد الرحمن بن عوف رضي الله تعالى عن سيدنا سعد بن أبي وقاص رضي الله تعالى عن سيدنا سعد بن زيد رضي الله تعالى عن سيدنا أبي عبيدة رضي الله تعالى عن سيدنا أبي رضي الله تعالى عن سيدنا الأخناس رضي الله تعالى عن سيدنا القام رضي الله تعالى عن سيدنا أسد رضي الله تعالى عن سيدنا أنس رضي الله تعالى عن سيدنا أناسة رضي الله تعالى عن سيدنا أنيس رضي الله تعالى عن سيدنا أوس بن ثابت رضي الله تعالى عن سيدنا أوس بن خولة رضي الله تعالى عن سيدنا أوس بن صامت رضي الله تعالى عن سيدنا إياس رضي الله تعالى عن سيدنا إياس رضي الله تعالى عن سيدنا أبو جير رضي الله تعالى عن سيدنا بحت الله تعالى عن سيدنا بسبس رضي الله تعالى عن سيدنا بشر رضي الله تعالى عن سيدنا بشار رضي الله تعالى عن سيدنا بلال بن رباح تعالى عن سيدنا تميم رضي الله تعالى عن سيدنا تميم رضي الله تعالى عن سيدنا تميم رضي الله تعالى عن سيدنا ثابت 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 رضي الله تعالى عن سيدنا طلبة رضي الله تعالى عن سيدنا طلبة رضي الله تعالى عن سيدنا طلبة رضي الله تعالى عن سيدنا تقف رضي الله تعالى عن سيدنا جابر رضي الله تعالى عن سيدنا جابر رضي الله تعالى عن سيدنا جبار رضي الله تعالى عن سيدنا جبر رضي الله تعالى عن سيدنا جبير رضي الله تعالى عن سيدنا هارث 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 رضي الله تعالى عن سيدنا هارثة
سيدنا حارثة رضي الله تعالى عنه سيدنا حاتب رضي الله تعالى عنه سيدنا حاتب رضي الله تعالى عنه سيدنا حبيب رضي الله تعالى عنه سيدنا حبيب رضي الله تعالى عنه سيدنا حرم رضي الله تعالى عنه سيدنا هريث رضي الله تعالى عنه سيدنا حسين رضي الله تعالى عنه سيدنا حمزة رضي الله تعالى عنه سيدنا حمزة بن عبد المطلب رضي الله تعالى عنه سيدنا خارجة رضي الله تعالى عنه سيدنا خارجة رضي الله تعالى عنه سيدنا خالد رضي الله تعالى عنه سيدنا خالد رضي الله تعالى عنه سيدنا خباب رضي الله تعالى عنه سيدنا خباب رضي الله تعالى عنه سيدنا خبيب رضي الله تعالى عنه سيدنا خبيب رضي الله تعالى عنه سيدنا خداش رضي الله تعالى عنه سيدنا خراش رضي الله تعالى عنه سيدنا خريم رضي الله تعالى عنه سيدنا خلاد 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 رضي الله تعالى عنه سيدنا خليد رضي الله تعالى عنه سيدنا خلافة رضي الله تعالى عنه سيدنا خنيس رضي الله تعالى عنه سيدنا خوات رضي الله تعالى عنه سيدنا خولة رضي الله تعالى عنه سيدنا ذكوان رضي الله تعالى عنه سيدنا ذكوان رضي الله تعالى عنه سيدنا ذو الشميلين رضي الله تعالى عنه سيدنا راشد رضي الله تعالى عنه سيدنا رافع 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 رضي الله تعالى عنه سيدنا رباء رضي الله تعالى عنه سيدنا ربيع رضي الله تعالى عنه سيدنا ربيع رضي الله تعالى عنه سيدنا رخيلة رضي الله تعالى عنه سيدنا رفاح رضي الله تعالى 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 سيدنا زياد رضي الله تعالى سيدنا زياد رضي الله تعالى سيدنا زياد رضي الله تعالى سيدنا زيد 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 رضي الله تعالى عنه سيدنا سالم رضي الله تعالى عنه سيدنا سالم رضي الله تعالى عنه سيدنا سعيب رضي الله تعالى عنه سيدنا سبرا رضي الله تعالى عنه سيدنا سبي رضي الله تعالى عنه سيدنا سراقة رضي الله تعالى عنه سيدنا سراقة رضي الله تعالى عنه سيدنا سعد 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 رضي الله تعالى عنه سيدنا سفيان رضي الله تعالى عنه سيدنا سلامة رضي الله تعالى عنه سيدنا سلامة رضي الله تعالى عنه سيدنا سلامة رضي الله تعالى عنه سيدنا سلات رضي الله تعالى عنه سيدنا سليم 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 رضي الله تعالى عنه سيدنا سماك رضي الله تعالى عنه سيدنا سنان رضي الله تعالى عنه سيدنا سنان رضي الله تعالى عنه سيدنا سهل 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 رضي الله تعالى عنه سيدنا سهيل رضي الله تعالى عنه سيدنا سهيل رضي الله تعالى عنه سيدنا سهيل رضي الله تعالى عنه سيدنا سواد رضي الله تعالى عنه سيدنا سواد رضي الله تعالى عنه سيدنا سويبت رضي الله تعالى عنه سيدنا شجاع رضي الله تعالى عنه سيدنا شرك
رضي الله تعالى عنه، سيدنا شماس رضي الله تعالى عنه، سيدنا صباح رضي الله تعالى عنه، سيدنا صفوان رضي الله تعالى عنه، سيدنا صهيب رضي الله تعالى عنه، سيدنا سيفي رضي الله تعالى عنه، سيدنا ضحك رضي الله تعالى عنه، سيدنا ضحك رضي الله تعالى عنه، سيدنا دمرة رضي الله تعالى عنه، سيدنا طفيل رضي الله تعالى عنه، سيدنا طفيل رضي الله تعالى عنه، سيدنا طفيل رضي الله تعالى عنه، سيدنا طليب رضي الله تعالى عنه، سيدنا زهير رضي الله تعالى عنه، سيدنا عاصم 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 رضي الله تعالى عنه، سيدنا عاقل رضي الله تعالى عنه، سيدنا عامر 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 رضي الله تعالى عنه، سيدنا ابن رضي الله تعالى عنه، سيدنا عامر رضي الله تعالى عنه، سيدنا عامر رضي الله تعالى عنه، سيدنا عيد رضي الله تعالى، سيدنا عباد رضي الله تعالى عنه، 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 سيدنا عبادة رضي الله تعالى عنه، سيدنا عبد الله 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 رضي الله تعالى عنه، سيدنا عبد الرحمن رضي الله تعالى عنه، سيدنا عبد الربيع رضي الله تعالى، سيدنا ابن عامر رضي الله تعالى، سيدنا عبيد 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 رضي الله تعالى، سيدنا عبيدة رضي الله تعالى، سيدنا عتبان رضي الله تعالى، سيدنا عتبة رضي الله تعالى، سيدنا عتبة رضي الله تعالى، سيدنا عتبة رضي الله تعالى، سيدنا عثمان رضي الله تعالى، سيدنا العجلان رضي الله تعالى، سيدنا عدي رضي الله تعالى، سيدنا عثمة رضي الله تعالى، سيدنا أسيمة رضي الله تعالى، سيدنا عتية رضي الله تعالى، سيدنا عقبة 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 رضي الله تعالى، سيدنا أكاشة رضي الله تعالى، سيدنا عمار رضي الله تعالى، سيدنا عمارة رضي الله تعالى، سيدنا عمارة رضي الله تعالى، سيدنا عمر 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 رضي الله تعالى، سيدنا عمير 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 رضي الله تعالى، سيدنا أنترة رضي الله تعالى، سيدنا عوف
سيدنا أويم، سيدنا عياد، سيدنا غنام، سيدنا فاكي، سيدنا فرواح، سيدنا قتادة، سيدنا قدامة، سيدنا قتبة، سيدنا قيس، سيدنا قيس، سيدنا قيس، سيدنا قيس، سيدنا كعب، سيدنا كعب، سيدنا لبدة، سيدنا مالك، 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 سيدنا مبشر، سيدنا مجدر، سيدنا محرز، سيدنا محرز، سيدنا محمد ابن مسلمة العوسي، سيدنا مدلاج، سيدنا مرارة، سيدنا مرتد، سيدنا مستاح، سيدنا مسعد، سيدنا مسعد، سيدنا مسعد، سيدنا مسعد، سيدنا مسعد، سيدنا مصعب، سيدنا مزهر، سيدنا معاد، سيدنا معاد، سيدنا معاد، سيدنا معاد، سيدنا معاد، سيدنا معبد، سيدنا معبد، سيدنا معتب، سيدنا معتب، سيدنا معتب، سيدنا ماقل، سيدنا مأمر، سيدنا معن، سيدنا معن، سيدنا مؤود، سيدنا مؤود، سيدنا المقداد، سيدنا مليل، سيدنا منذر، سيدنا منذر، سيدنا منذر، سيدنا محجى، سيدنا النسر، سيدنا نعمان، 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 سيدنا نعيمان، سيدنا نوفل، سيدنا حناء، سيدنا هبيل، سيدنا هلال، سيدنا هلال، سيدنا واقد، سيدنا وداح، سيدنا ورقة، سيدنا وحب، سيدنا يزيد، سيدنا يزيد بن حارث، سيدنا يزيد، سيدنا يزيد، سيدنا يزيد، سيدنا يزيد، سيدنا أبو الأعور، سيدنا أبي أياب، سيدنا أبي حبة، سيدنا أبي حباب، سيدنا أبي هديفة، سيدنا أبي حسن، سيدنا أبو الحمراء، سيدنا أبي حناء، سيدنا أبي خارجة، سيدنا أبي خزيمة، سيدنا أبي خلاد، سيدنا أبي ضواد، سيدنا أبي دجانة، سيدنا أبي سبرة، سيدنا أبي سلامة، سيدنا أبي سالات، سيدنا أبي سنان، سيدنا أبي شيخ، سيدنا أبي سرمة، سيدنا أبي ديا، سيدنا أبي تلها، سيدنا أبي أبس،
سيدنا أبي عقل، سيدنا أبي قتادة، سيدنا أبي قيس، سيدنا أبي قبشة، سيدنا أبي لبابة، سيدنا أبي مخشي، سيدنا أبي مرتد، سيدنا أبي مسعد، سيدنا أبي مليل، سيدنا أبو المنذر، سيدنا أبو الهيثم، سيدنا أبو اليسار. اسمع شهداء في يوم بدر. سيدنا هارثة بن سراقة، سيدنا دشميل ابن عبد الأمر، سيدنا رافع بن المعلى الخزرج، سيدنا سعد بن خيثمة، سيدنا صفوان بن وحب، سيدنا عاقل بن البخير، سيدنا عبيدة بن الحارث، سيدنا عمير بن الهمام، سيدنا عمير بن أبي وقاص، سيدنا أوف بن الحارث، سيدنا مبشر بن عبد المنذر، سيدنا معوذ بن الحارث، سيدنا محجة بن صالح، سيدنا يازيد بن الحارث. الحمد لله. اللهم يا حي يا قيوم يا مجيب يا موتي يا ودود يا حسيب يا عالم الأسرار يا خالق الليل والنهار، أسألك بحرمة أسمائك الحسنى وسر القرآن العظيم وبجاه نبيك المصطفى عليه أفضل الصلاة وأتم التسليم وبفضل آل البدر الكرام أن تنصر الإسلام واقض كل حاجتنا يا أرحم الراحمين. آمين. الحمد لله. بسم
this idea, Sina. Together? أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فيها إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فاغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين وضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم إن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم إن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا مخضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنهم نأكل وجعلنا فيها جنات من نخيل وعناب ففجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا شمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون أتن لهم أن حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نورقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آيات ربهم إلا كانوا عنها موردين وإذا
وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لا يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في السور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون هدى إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن يعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لتمسنا على عيونهم فاستبقوا الصراط فأنا يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نؤمر وننكس في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان هيا ويهق القول على الكافرين نهلكنا مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق أليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون آمين الله اللهم صل وسلم على سيدنا وحبيبنا شفينا مولانا محمد وعلى آله سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم الحمد لله والسلام عليكم